احمدی؟ جان. اینجا چرا میده میده؟ من تعجب کنم. وای، زورا بنظرم سنگ‌کویا قد خوشو زیده. مثلا اینجا نوشته خواهرتان، اینجا 100% نوشته تا شایسته بشارت. آره، کمکش منده. این یک لوح سپاسه که از طرف شایسته بشارت بلده خیرین. خلاصه باید از خیرین و شایسته و آقای همتی واقعا که تقدیر شد. باید واقعا که تقدیر کنیم. مردم باید قدردان شی باشن. هر شخص، هر جوان، هر انسان و هر باشنده از این وطن که امی قدر زحمت کنه، امی قدر یک واسطه شنه، امی قدر یک روی بینزنه پیش خیرین و خیرین هم خانه شی آباد که امی قدر لطف کنه دیگه، یعنی فکر کو وطن گل و گلزار میشه دیگه. بخیر. شاو نداشت، روز نداشت دیگه. فکر کو که آقای همتی و شایسته آقای قد ازو نیلغه تازه پیدای خو د خانه دیگه، فکر کو که چی جنجالا و چی مشکلات ها را تیر کرده شه دیگه. بازم به هر صورت ما هزارها دفعه در هر روز که یاد شی می‌شد، می‌گفتم خدا شما را اجر شی بده. انشاءالله که یک خلق و یک سرک، یک منطقه و یک آغیل و یک منطقه نیست. فکر کو تمام مردم از هر اقوام، از هر منطقه از اونجا عبور و مرور کنه، همی که سرک راحت باشه، جای اذیت نشنن. فکر کو دیگه نفس شی خود شی توره نگه، نفس شی که دعا کنه، اونم خود شی یک دنیا ارزش داره. صدا مطمئنی دیگه چه نه؟ تو امروز نجات نزدی. نه، صحیح. دوستا سلام کن. دوستای عزیز سلام. خدا کنه که خوب و جور و صحتمند و سر حال خوش آرام باشین. دیگه بیننده یک از ویدیوهای دیگه از ما باشین. البته دیگه بازم با عرض معذرت، با ماسک و با چیزای مثلا با او سیستمی که سابق میمادی نیسته. البته کم نه، خوب زیاد تغییرات هم ده، خوب زیاد تغییرات آورده دیگه. باز دوستا در کامنت، باز دوستا در واتساپ زیاد سوال مه و زیاد میگه مثلا چرا ماسک و چرا اینقدر قیدات چیزا. خب خیر باشه انشالله دیگه. خدا کنه که شما امی رقمی مور پذیرا باشین و قبول کنین دیگه، خفگی شم بیشتر نشنه، از مو کمتر شونه، نه مرتضی؟ آره، درسته. نوبت استی، کامرا ما سمستی. هموطنان عزیز، دوستای نهایت مهربان، سلام. خدا کنه که جور باشین، صحتمند باشین و از هر کجا که ویدیوهای از مور بیننده این خوش آرام باشین، فضای خانه شما گرم و صمیمی باشه. آمین. دیگه دوستای عزیز، ما همیشه یک چیزی که در ذهن می‌رسه می‌خوایم بگیم، گفته نتنستیم تا به حال را، که قدر همدیگر را بدانین دیگه، از زندگی لذت ببرین، از یک لحظه زندگی. اصلا سر زندگی یک ذره اعتبار نیه، خدا خبر که چی رقم میشه و نمیشه. دیگه فقط خوشحال باشین و گفته از او نفر که امو رقم زندگی کن که فکر کن که روز آخره، امو رقم خوشحال و صحتمند باشین دیگه. فقط قدر همدیگر را بدانین و امی رقم فضای زمستانی و برفی از مولدی داشته باشین. یعنی امی رقم فضای قشنگ و روز قشنگ همچنان. آره. سهیلا جان، بلده شما موگه که کجا رایی و در کجا هستی فعلا؟ در دوستایی که سینه در ویدیو، شاید کسایی که بلد باشه این مسیر را بفهمه که در مسیری غجوری، ما مسیر را نشو دادم به دوستان. آره. در مسیر غجوری، طرف بازار غجور رایی دیگه، از اونجا به ما رقم تصمیم داره پیشتر بری. آره. چطور احمدی؟ آره، آره. یا طرف سرک مجری بخیر. بله. صحیح گفتم نه؟ انشالله. هموطنان عزیز، دوستای نهایت مهربان، بیننده های عزیز، دیگه مو سهیلا جان تصمیم گرفتیم، اگرچه ما زیاد رفتم، تقریبا 8 ماه را سر از سرک مجری بودیم، قد آقای همتی و شایسته بشارت آقای مو همکاری داشتیم. مقصد سهیلا خیلی دیر بود، می‌گفت ما را یک چکر هم چکر شونه، هم یک سر دمو سرک مجری ببر که ما ببینم. امی 8 ماه پورا هر روز از خانه برم شدی، کجا موری؟ مجری. کجا موری؟ سرک مجری. ما برم سیل کنم که شما چی رقم سرک جور کردین، شایسته آقای قد نصرالله آقای همتی چی رقم سرک جور کردن، خیرین چقدر چه کرده. خلاصه گفت ما می‌خوایم امیر از نزدیک ببینم. یعنی امروز فرصت فراهم شد، داردیم خد سهیلا بخیر ایر گرفتم و بروم یک دفعه سرم سرک باش بریم که خدا کنه برف مرف زیاد نباشه. یا ما موتر کم نابلد، خدا کنه که بخیر بریم و بخیر پس باییم. دیگه دوستای عزیز، امو رقم که احمدی اشاره کرد، خدایی شی خود این احمدی دیگه، همتی لالیم، همچنان شایسته بشارت آقایم، خداییش زیاد زحمت می‌کشیده. یعنی که مرتضی خو فکر کن دمو وقت که سر امزو سرک کار می‌کرده، خدایی و خداییشی هفته یک بیگاه ره مچم خانه بود یا نبود، روزانه اصلا مرتضی رو در چیم نمی‌دیدی که کجایه. دیگه تلفن هم از ساحه خارج می‌شد، اون قسم گفت که موری طرف مجیری، دیگه مورفتن دیگه، پناهش در خدا می‌شدن. از آرسیشی تلفن هم خاموش یا ساحه خارج می‌شد دیگه. 1 بجه شا و نو وقتا پس یک زنگ و یک خبرش می‌آمد که ما آمدم، هستیم اینجا. دیگه خداییش زحمت زیاد کشیدن دیگه، بخصوص همتی لاله مو شایسته جان، انشالله که اجرش را هر سه‌شون بیگیرین. الهی آمین. دیگه عالم دوستا، ما و شما یک جای بریم، بیننده باشیم، سعی کنیم که با اون مدتی که یاد زحمت کشیدن، واقعا ارزش ازی ر داشتن که همی قدر وقت سرش ضایع کنه، واقعا صحیح سرش کار کردن یا نکردن. مو بریم یک امتحان بگیریم، پس خواندگی ر پرسان کنی، گفته یگو چیز که همی پس خواندگی ازیا ر چک کنی، سعی کنی که همی غیر حاضری ازیا دیگه ارزش داشت یا نداشت. بیننده باشین دوستان. 100 فیصد ارزش داره سهیلا جان. تا جایی که ما دیدیم و اونجا زحمت دیدیم، یعنی فکر کن ما یک همکار بودم، نه؟ تو میگی که مثلا شاو نداشت، روز نداشت، دیگه فکر کن که آقای همتی و شایسته آقای قد ازو نیلغه تازه پیدای خود در خانه، دیگه فکر کن که چی جنجالا و چی مشکلات ها را تیر کرده شه. دیگه بازم به هر صورت ما هزارها دفعه در هر روز که یاد شون شد می‌گفتم خدا شما را اجر شی بده. انشالله که یک خلق و یک سرک، یک منطقه و یک عاقل و یک منطقه نیست. فکر کن تمام مردم از هر اقوام، از هر منطقه از اونجا عبور مرور مونه، همی سرک راحت باشه، جای اذیت نشنن. فکر کن دیگه نفس شی خود چی توره نگه، نفس شی که دعا کنه، اونم خود چی یک دنیا ارزش داره. دیگه دوستای عزیز، زیاد پرحرفی نمونیم، موریم بخیر از سر سرک رسیدیم، بلدیشون ویدیو می‌گیریم. این آلموست بله پل اولمو ایستاده خو. دیگه اینمزی به بعد، اینمزی ساحه شروع، سرک را بلدی دوستان نشان بدی. خود دقیق تر سعی کن اگرچه چون دوستا از چینل ها زیاد سیل کده، مخصوصا از چینل آقای همتی و شایسته. دیگه دی مرکز میگه خیره، اینمزی ساحه شروع خو. شروعش اینمزی اینجا. یعنی سرک که کار کدین، خو از اینجا نکدین کار، نه؟ امزینج کار کدین. امزینج کار کده. امزینج سرک کار شده؟ البته سرک قبلی هم همینجا بوده، خب باز تغییرات و یعنی خلاصه اصلاح کاری اینجا شروع شده. خب، بسیار عالی. هم دیگه تو نظر خو بوی. سرک از اول چرخ هم بود، از زیل چرخ هم. ما یک دفعه دیگه هم دادیم، وقتی که سرک خراب بود، هم یک دفعه زیر هم دادیم. قد یک جای ما یاد مانده که داخل از منی قول سر بلا سرک بود. همون چی که برسی باز ما میگیم نظر خو. دوستای عزیز، این ساحه کم برف هم هسته، باش که ما تا کجا رفته می‌تونیم دیگه. انشالله که برفای سرک احمدی اوشته شد. انشالله. امید خدا. اینالی دو طرف هم برفه دیگه، مقصد یکم جای تایر فقط سیاه شده. نه، این سرک پراخه، یعنی دو دنه موتر بار خلاصه از یک بیخ تیر میشه. نه، خداییش به خدا خوب کار کرده، خوب زحمت کشیده، سرک خوب شده. خوب صحیح کلان سرک. اینجا منطقه مجریه. خب. چی؟ بوسید، ببخشید. بوسید. نه، واقعا زحمت کشیدین. دست شم درد نکنه احمدی. خواهش. البته اینجایش خواره، یایش خوب خبر کارم کمتر داشت و به هر صورت. بازم کدی کجیش خو گرفته شده. آره. پراخیشی این قبلا که بود، اون ساحه که سرک قبلی بود، نه؟ اون مرخ هم بود که یک دو موتر دو دور میماد، دیگه مجبور بود یا ایش لیورس بره، ایش تا یک جای کم پراخی پیدا کنه. حالا دیگه فقط شاهراه وریم تو تیر میشه دیگه. اصل در حقیقت کل از این مردم، کل از این دوستا، کل از ما و شما باید خیرین را دعا کنی. خیرین، کسایی که روپی روپی از دانه حال اولاد خو گرفتن، و روپی ذخیره کردن، خلاصه زحمت کشیدن و بلده وطن خو. اگه نه خود اونزوا خو شاید هر 5 سال بعد یک دفعه از اینجا گذر کنه یا نکنه. برای همو رقم مقصد آسودگی و راحتی رو بخش مردم خو، مردم وطن خو به وجود آورده. خدا اونا را گفته زواجه او قدر بیدیه که هیچ جمع نتنه. یک در دنیا و هزار در آخرت نصیبش کنه، خدا اجر بیدیه. آمین. دیگه از قصه شروع ازی سرک هم خبر هستی سهیلا جان؟ نه بخدا. همو پارسال بخیالم که پیرارسال بود، یک سیل کد، ای سرک ازیا که بود د ساحه بچم قوقزاره که مجریه، از بین یک قصرار از بین قوله خو سرک. خو. باز او یک واجه قد بچه خو، قد نوسی خو بین موتر بداده، مثلا حجور میمداده که او سو مرفتاده، باز سیل یار گیر منه. د بین قول. پورا قد موتر سیل مبره. باز آجای بیچاره قد نوسی خو فوت کد بیخی. خو. بیخی سیل برد، باز بچهش بنظر نجات پیدا کرد دیگه. باز اونزو خاطر شایسته آقای قدمگه آقای همتی طرف که امدد بلدی از ما یک نفر یک خیر کمک ریگ داد. خو. باز یعنی فکر کار کدد، شایسته در خورد برگشتی اینجا گفتد که امی سرک را مو اقدام کنیم که امی بلده آیندهش تا دیگه کدام مادر و کدام نواسیش را یا کدام عضو از امی هموطن از مو را یعنی چی نبره، سیل نبره، اذیت نشنه. اگه ما می اقدام کنیم، شما هستین پشت ما. یعنی خیرین به هر چی لبیک گفت. خلاصه اینی کار اقدام شد و بلده ابد الابد خدا رحمت کنه او واجه و نوسیش را. آمین، خدا بیامرزه. یعنی را پل قلوده میگن، اگر شنیده باشید ویدیوها. پل قلوده؟ قلوده، آره. ده ساحه سه ده. چه پل دور دراز هم هسته یا نه؟ یایش نه، یایش دیوار شیه. پل اصل خود پل انجی ساحه شروع میشه. تایرام اسفنجی دی خوبه، نمیرخشنه. نه، خوبه. دیگه تایر تاری بخی از اینجا اینی پل. پل قلوده. خیالم که ساحه شی علوم قده بوسید میشه. چک نامایی دارن، نه؟ قلوده، علوم قده. خب، هر جای یک نامای چیز داره، بلده کسایی که نو میشنه ممکن بلدهش عجیب باشه. تو فکر کو اون قدر راحت. تازه او دور از اون برفی دور از من ما زیاد نرفتم، اگه نه خیلی رایه، خیلی. چون خوب نام داشت امی کوتل خو. خلاصه امزی کوتل به بعد قوقزار میشه. قوقزار، منطقه قوقزار این طرفه؟ قوقزار، آره. قوقزار و چیز خیلی مگه؟ لمو؟ نه، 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 نه. قوقزار. خب، منطقه قوقزار هم. امزی بال قوقزار. اینجا خوب خانه لوکس در سر تپه یا. باش. دیگر این طرف، طرف. آها. مشکل موتوری. خوب خانه لوکس. ما به اینجا رفتم، یک چاشت میمو کد مورا. خب. در کار ازی سرک که بودیم. آره. خانه شما آباد خیر کنه. زنده و سلامت و جور باشن و خیر و نیکی و برکت از خانه رو بینگرن. الهی آمین. یعنی فکر کن اون قصرا که معلوم میشه این سرک دیگه. اگرچه این حال خاطر برف فقط یک جای تایر موتر رفتم ده. اونمو کوتل پیش روی معلوم باشه مرتضی، همونجا هم جور کده. او مجری او پشت از او کوتل. پشت از او تیر شده او طرف مجری میشه. اون اتفاقا ما تام کوتل از خاطر برف ترسیدم از او پیش نخواد شونه. مثلا تامو کوتل را بخیر موریم به امید خدا را. برف. از خاطر که دمو کوتل تابلو مابلو کسته چیزه. دمو کوتل. خوب کوتل یعنی که نه کات شده، کلا کو بریش شده. نه، واقعا دور دراز کار کردن سرک را، وقتا از کجا تا کجا. خوب شم کار کردن. خلاصه دم مردم را خریدین. انشالله کار شده دیگه، نگهداری و همه این سرک خامه در کل هم ساله چیز میشه دیگه، بعد برف و بارش تخریب میشه، نگهداری و چیز. تولی مردم شریف منطقه دیگه که زحمت شی بکشه، بلده خو نگاه کنه. زحمت اصلی رو واقعا خیرین کشیدن دیگه. شایسته آقای فقط یک قاصد بوده و یک پل ارتباطی. یک وسیله. خب باز هم دست کلگیش یک جایی درد نکنه. لالا. دیگه نمی یک چیز سایلا یاد مو نره خو، که امی ساحه از بین زمینای مردم، نه تنها ای ساحه، بین بوسید هم همچنان از بین زمینای مردم تیر شده. اون مردم هم خدا اجرش بیده که از زمین دیدن. زمین خو تیر شده، خلاصه به خاطر سرک. خیر کنن انشاءالله، زندگیش برکت بیفته. این ساحه قوقزاره. چه کوتل پیش روی مرتضی. کوتل مجریه. موتر آردین ساده هم هست، خدا کنه که دم نوبیگاه خراب نمنی. انشاءالله که نه. امید خدا را که نه. تایرا را امروز زحمت کده اسفنجی کدوم، نه به خدا، نه به خدا. والا خدا نه. اینجا برفاش داوید نشته سرک نه؟ نه، زیاد برف هم زده به نظر، چون سالا برف گیره زیاد بوده. برفاش ها نشته مثلا. بسم الله کنم، دعای خیر کنم. شایسته آقای صبح سمون شدی، خیلی قشنگ دعای شروع کرد. خیلی من دست باز گرفتم درم بخوانم. خدا خیر بده. دیگه تایرای اسفنجی کار کرده. آقای از پیش روی من پتنوس ده بغل شما نظر من چی ده چیه. برو بخیر که رفت. صد نمنی که ما تو شنک. نه، انشاءالله که نمونه، به امید خدا که نمونه. بسم الله. دیگه رفت دیگه، ایر خو نوریگی نداره. رفتیم که رفتیم، ها؟ هر جایش که عبور نم دقیق دانه به دانه. روزا یادی من یک کار ده مصاحبه بود، هیچ اعتبار کس نمیماد که کوی سی که چقدر سنگزار بود. امی سنگار کندن دیگه. کلا اینجا سالا کاشته. دست کارگراش هم درد نکنه. خلاصه باید از خیرین و شایسته و آقای همتی واقعا که تقدیر شد. باید واقعا که تقدیر کنیم. مردم باید قدردان شی باشن. هر شخص، هر جوان، هر انسان و هر باشنده از این وطن که امی قدر زحمت کنه، امی قدر یک واسطه شنه، امی قدر یک روی بینزنه پیش خیرین و خیرین هم خانه شی آباد که امی قدر لطف کنه دیگه، یعنی فکر کو وطن گل و گلزار میشه دیگه. بخیر. تا کجا میری محمدی؟ اون کوتل رو بری که میگن دیگه که بلندی؟ کات شده. خو خو خو. تا اونجا بخیر آردیم موری. بخیر. خیر، ده کوتل دور و درازی دونه، ها؟ شما بخیر. این از این کوتل بر خواد بتنی احمدی عزیز؟ آره، بر بخیره. بر می‌تنی. تایرای اسفنجی هم آزی مطمئنی. بسیار چیزای اینجا برف به ذره شور نخورده، نه؟ آره، چون سایه دیگه افتاب اصلا نمیشه. یادم نره سیلا بگیم بلدیت که اینمی پل خیلی کار بود. خب قدر دیر ده اینجا. باید فکر کو کو کندین دیگه شما. پل خیلی قوی بود، دیگه رقم شیو بود. در اینها خاک می‌آورد، همون شیو بود. اینمی پل گذشته، نه؟ این پل گذشته. دیگه از او گذشته این یک کوتل بود که او بسیار خطرناک بود. یعنی تنها امکان عبور سرک از امزو کوتل بود، باز او کوتل هم یک کم بلند بود که او از پر شدو سخت بود، مجبور شدن او را چی کردن. حال میرسی سیل کو، کوه را بریش کرد، مثل امزو مو جای سرک در تایلون که رفتی. اونمو پیش روی دیگه. پیش روی. سرک سابق همزی اینجا مرتضی گفتی از قاف قل بودن، نه؟ و جای رفتن که گفتی هم همین دمی قل ها بود. باز اونجا که تا شدی، باز من قل رو بیگرم دیگه. واقعا قدر کار کردن مرتضی جان. سرک ما بوده همینجا سابق، شما فقط کلان کدین همی کمر کوه ره. اول که شروع شد، بین بوسه اونجا سرک بود. این تا همی ناوبلگی که امو آقای کمات که تو گفتی که چیزه، ما فکر کردم که چی ده چیه، نه؟ اون تا از تایلون امزو که متوجه شیش دورایی شد. سرک قبلی امزو تا میشستم بین قل، قل بلمه، ای دیگر امزو ده کوه بود، به طرف. بیخی نو کار. بیخی ایناش کلا نو. اینی کوتل منظور می‌خوام. سرک چقدر کار شده ای؟ بسیار کار شده. یعنی کلا اینی کوه کار شده. یعنی اینجی گوشنم دار بدیم بیخی یا؟ دار بدی بیخی دیگه. تو تندرش تا شو. ما تندرش تا میشم. ما موتر دار میدیم، پس میایم اینجا استا میشم، خب؟ برو. دوستای عزیز، واقعا اینقدر کار داشته، اونقدر کار دیده، فکر کنیم که کوه ره دو نصف کده، وسط چر خالی کده. سرک مجری بوسعید قوقزار، نام پروژه. احمدی؟ جان. اینجا ایناش چرا میده میده؟ ما تعجب کنم. وای، زورا بنظرم سنگ‌های قد خوشو زده. مثلا اینجا نوشته خواهرتان، اینجا 100% نوشته ده شایسته بشارت. آره، کمکش منده. این یک لوح سپاسه که از طرف شایسته بشارت بلده خیرین اونا را از تقدیر و تشکر کده. خب. باز یک کوتاه متن اینجا نوشته کده، باز داخل نوشته کده که از طرف خواهرتان، یعنی تشکری از طرف شما بوده و این لوح سپاس یا همو لوحه خلاصه که بلده شما تقدیم کده از طرف خواهر شما. اون اونجا هم یک چند جایش را مرخم کده، نه؟ اره. دیگه واش بنظرم یا یخ مخ پرنده یا گو سنگ‌کویک منگویک بنظرم پنجره خوشو زیده. خب، هرچی بوده انشالله خیر بود. ولی اموی موقعیتش، جایش بسیار خوب شی و قشنگ بوده. خوش رم بسیار جذابیت و زیباییشی. زحمت کشیده ده و دو زن کده. خلاصه سرک قاف قل گینه را تا نشون ندی؟ او را موری مو طرف، خب؟ طرف بوری باز نشان میدی بلدیش که کجا هست و کجا نیست، خب؟ بوری مو طرف. یعنی او طرف مجری سهیلا جان، اون طرف هم خود سیل کو هم دوستا. همی سرک که از کمر کوه که معلوم میشه، همی سرک شما رفتید؟ نه، او طرف نه، ای دی طرف. دی طرف. دی طرف کلا، همی طرف گیروی اصلو. خب. این طرف. خب، اون تناوله رفته. او سرک بنظرم قبلیه. یا هم شاید همو سرک هم قریه او طرف شاید باشه. دیگه طرف دیگه من هم قریه، سرک قریه طرف باشه دیگه. بیا اینی تا پیش این کوتل بین مجری و قوقزار بوسه ده، خب؟ خب، واقعا هم تو کوتل دیگه. آره. به، چه منظره. زمستان است، برف، زیبایی و قشنگی. کامرا رو ما بدی. دیگه. اوهو، سرک قبلی بوده. سرک قبلی و تو پایین که میگه از او طرف درخت و از او طرف قل بوده، باز اینده تنگی که است او طرف انزی خو ده از بین قل کلا. ها، بیخی دم قاف قل دیگه. آجای بیچاره. بیچاره گوره سیل برابر شد، برد. خداوند رحمت کنه دیگه. انشالله که مردم از مو دیگه، مردم ها این قدر اینزی سرکا ره بفهمه، اینزی سرکا بخصوص. ازش استفاده خوب و نگهداری کنه. انشالله. دیگه این دمی ای بود از این سرک مجری که تور امروز آوردم سیلا جان. هم دوستای ما دید، هم خود تو دیدی. نظر خو ره اینالی. دیگه بچه چیز بگم، خداییش آدم بخی جا مونه. ما خداییش ما از اول همیت فکر کردم، گفتم سرک بوده، شما فقط پراخ کردین، مثلا فقط کلان کردین، یک دو موتر جگه. اما تو که گفتی نه، سرک سابق بخی د قاف قل بود، این سرک نو جور شده، اینجی بخی هنگ بودم، ما در جا مندم. یعنی گفتم دیگه حقشون بوده که همو غیر حاضری کنید. زحمت کشیدین، خدا مفهمه که چقدر اذیت شدن هر سه شما، شما هر سه. ما خو به هر صورت کارگرا دیگه، بخصوص شایسته آقیم خو دلغه ریزی خو بسیار سخته، بسیار بسیار سخته. خودم خو تا بال تجربه نکدم، دیگه آدم مینگرنه هر چی که نباشه. ما بلده تیتر میگیم خو. نالی در آخرا خو شایسته آقای بچهش به دنیا آمده، در خانه بود، نه؟ در یک موقعیت‌های، در یک شرایط‌هایی، در بعض وقتایی بود که نه فکر کنید این شرایط از تو بود و اینجا هیچ رقم سرک نبود که در موتر باید اینجا استاد شنه، سر سرک چی شنه، نه؟ بال شد که موتر اونجا استاد شنه، بال شد. موتر اونجا استاد می‌کرد یا مثلا دو قولی کردیم میامدی اونجا استاد می‌کرد، این قصرا مثلا پیدا میامد سر کار، میامد از نفرا. از کارگران ضرر می‌کرد. آفرین چی، الله آفرین، صد آفرین چی. خو انشالله که دست کلگیشون درد نکنه، از خیرین گرفته تا شموهایی که وسیله بودین و تا کارگرایی که اینجا کار کردن با دستمزدی یک چیزی ناچیزی. انشالله که حلال باشه فامیل چی، دیگه خیر بینن کلگیشون دست جمعی و یک جای. الهی آمین، الهی آمین. دیگه بلدی دوستا اگر چیزی گفتنی داره خوب، اگر نداری قد دوستا خداحافظی. نه دیگه، دوستا جور و زنده و سلامت باشن و همچنان حمایت کننده مردمی که د جاغوری ان. دیگه اینمی رقم مردمایی که در مشکلات، انشالله که باشن در پشت سر از مو تکیه‌گاه. انشالله، انشالله. دوستای عزیز، تشکر از اینکه بیننده از این ویدیو از ما بودین و ویدیو ما تا آخر سیل کردین. خدا شما را نگاه کنه. همیشه خوشحال و صحتمند باشین. به خیر و صحتمند باشین. تا ویدیو و دیدار بعد دوستای عزیز، خداوند یار و نگهدار.